ملیر میں بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی کے زیر اہتمام صبا دشتیاری لٹریچر فیسٹیول کا انعقاد کیا گیا، جس میں نامور ادیب، تاریخ دان اور عوام کی بڑی تعداد نے شرکت کی۔ صبا صاحب بچار یک انچیں مردمے کہ آئی ءَ ہر روچ مردم یاد کنگ ءَ، یا مخصوص روچے یاد کنگ نہ بی، بگندے کہ آ یک انچیں ہستی یے پہ بلوچ راج ءَ، پہ بلوچی زبان و لبزانک ءَ، بلوچی لٹریچر ءَ، تو آ دگہ تعارف ءَ یا آئی یاد کنگ ءَ منی خیال ءَ سوال پیدا نہ بی۔ ہر گونڈوے کہ بلوچی وانیت یا بلوچی نبشتہ کن یا بلوچی سرا گپ جن یا آئی سرا تحقیق کن یا پٹ پول کن، تو بزاں کہ آ صبا صاحب ءَ چہ در نہ بیت۔ سید ظہور شاہ ہاشمی بہ بیت، بابائے بلوچی خیر محمد ندوی بہ بیت، آزات جمالدینی بہ بیت، یا واجہ صبا دشتیاری بہ بیت، عابد آسکانی بہ بیت، یا مئے جی آر ملا بہ بیت، بشیر بیدار بہ بیت، مبارک قاضی بہ بیت، مئے شاعر بہ بنت، مئے ادیب بہ بنت، مئے پٹ پولکار بہ بنت، اے دراہ یک انچیں یک قولے انت یا یک انچیں فیملی انت کہ ایشاں چہ مردم بے حال کت نہ کن۔ و دومی گپ اش کہ مرچیگیں کہ دیوانے نودربراں، اسٹوڈنٹاں، بلوچ اسٹوڈنٹاں کہ بساک والاں کہ اے جوڑ کتا، تو ریفرنس لائبریری ءِ بھی یک مزنیں مڈی ایشی توکا استیں، بلائیں تعاونے استیں، بلائیں کردے استیں۔ چونکہ ریفرنس لائبریری مرچی باندا یک زوال ءِ شکار انت، سرکار لوٹی آئی ءِ ماڑی ءَ یا بلڈنگ ءَ ختم بکنت، ایشی ءَ تہ بپروشیت، لیاری ایکسپریس وے جوڑ بکنت۔ تو ہمے واسطہ سنگتاناں ما اے موٹیویٹ کنیں، اے درس ءَ دیں کہ صبا صاحب ءِ اے مڈی ءَ، اے بنجل ءَ باید ما برکینیں۔ و دومی ایشی کہ اگر بنجل رکینگ مہ بیتیں، تئی زبان تباہ بیتیں، تئی قوم تباہ بیت، تئی لٹریچر تباہ بیت، تئی دود ربیدگ تباہ بیت روت۔ تو ظاہر ہے کہ ترا چہ دگہ مستریں سرکاری ادارہ و نیست۔ اے شخصاً پرسنلی صبا صاحب اڈ کتا، اے تیوگیں بلوچ ئیگیں، نہ یا سیاسی پارٹی ئیگیں، نہ یا مذہبی مردم ئیگیں، نہ یک دگہ روشن خیال لبرل ئیگیں، بلکہ ہر بلوچ کہ بلوچی گپ جاں ریفرنس لائبریری ہمائی ئیگیں۔ فیسٹیول میں بلوچی اور براہوئی زبان میں شائع ہونے والی کتاب لمائی بولی کی رونمائی کی گئی، جبکہ صبا دشتیاری اور سبین محمود کے زندگی پر ڈاکومنٹری بھی پیش کی گئی۔ جیسے آپ کا سوال ہے کہ آج صبا لٹریری فیسٹیول یہاں منایا جا رہا ہے ملیر میں، تو صبا دشتیاری بلوچی ادب اور ریسرچ کے حوالے سے ایک بہت بڑا نام ہے۔ تو یقیناً جب آپ کسی بھی ادبی شخصیت پہ کوئی پروگرام کرتے ہیں تو اس کے اس کام کو لے کے آگے آپ لے کے آتے ہیں۔ اور آج کا ایونٹ اسی سلسلے میں ایک بساک نے رکھا ہے جو بہت اچھا ایک پازیٹیو ایلیمنٹ ہے۔ آج کل کے دور میں لوگ موبائل میں لگے ہوئے ہوتے ہیں، لٹریچر سے بہت دور ہوتے ہیں، تو بچوں کو لٹریچر اور ریسرچ کی طرف ڈائیورٹ کرنے کے لیے ایک بہت اچھا، بہت بڑا ایونٹ ہے۔ صبا دشتیاری لٹریچر فیسٹیول میں ادب، تاریخ، سیاست اور سماجیات جیسے موضوعات پر تفصیلی گفتگو کی گئی، جبکہ مقررین نے نوجوانوں پر زور دیا کہ وہ تعلیم اور شعور کے ذریعے اپنی شناخت اور تاریخ محفوظ رکھیں۔ باسک ملیر زون کے رہنماؤں کا کہنا تھا، ایسے ادبی میلوں کا انعقاد نوجوانوں میں علمی اور فکری بیداری پیدا کرنے کے لیے ضروری ہے۔ یہ فیسٹیول نہ صرف بلوچی ادب کو فروغ دے رہا ہے، آنے والے نئے نسل کے لیے شاندار موقع فراہم کر رہا ہے۔ کیمرہ مین قدیر بلوچ کے ساتھ شاہنواز شہر، وش نیوز، ملیر۔